السلام علیکم، کیا حال ہن بھائی جان، ٹھیک ہو؟ پر تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر۔ جاں بیل آئیکن دبا کے۔ مار کا ایݙے وسیم ٻکریاں چھیڑی کھڑے۔ تے اُݙے ڄلدے پئے، ایندے نال تھوڑا جیہا مذاق کرݨے ہیں۔ ہک وار اساں ٻکریاں وچیندے پئے ہیں۔ ڄلدے پئے ہیں۔ او سامݨے ݙے ٻکریاں کھڑن۔ مارکا اے ݙیہدے پئے ٻکریاں اے اپݨے ہن۔ اے ٻیلی وچ کھڑی کھڑا، ٻیلی ٻکریاں ادھیاں ویچ ویچ تے کھادی ویندے۔ ایکوں اے شرم نہیں آندی۔ ݙیکھو، مالک کوں ݙیکھ کے نا ٻکریاں ݙیہدن بھئی اے مالک آ ڳئے۔ انہاں حسد دا مارے جیڑھے ویلے ݙیہدے وپاری ہوں ویلے ویچ چھوڑیندے۔ ایویں ہے کائنا؟ ݙیہدی، ٻکری ݙیہدی ہے، لیلا ݙیہدے، او آہدے واقعی ایویں ہے۔ ہݨ ایکوں جھنجھݨ گھن تے ݙتی کھڑا، او وی میݙے کھاتے اچوں۔ سارا کجھ، بس ایسی وچ جھنجھݨ مریسی، ایویں سٹیسی، گھنٹے بعد ولا چھک ویسی۔ ٻیا نہیں، ٹھیک ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ کماندا پئیں؟ کماندے۔ ٻکریاں ہݨ ادھیاں کر ݙتی نی، چنڳیاں بھلیاں ٻکریاں ہن، میں گھدی کھڑا ہم، ہݨ ٻکریاں ویچݨے سہی، ہݨ ساکوں اے بھائی جان، جئیں کائیں گھنݨی ہووے نا ٻکری، اے ساݙے کول ٻکریاں وڄن لیل پوری ہن نا، لیل پوری لیلے ہی ہن، ݙو ترے لیلے ہن، ݙے چھوٹے ہک لیلا اے کھڑے وے۔ اے، نہ، ݙو لیلے ہن؟ ݙو لیلے۔ او پر لیلا نہیں اپݨا؟ لیلا۔ اچھا، لیلے ہن۔ سمجھو ݙے ہک اے لیلا کھڑے، اے ٻکری دے نال، اے ہیندا لڳدے نکی ہوئے۔ ہاں، ہیندا۔ اے ہݨ گھدا سے ٻکریاں کیتے۔ 1.5 لاکھ روپے دا، اے والا۔ ٹھیک ہے۔ تے ٻیو ماشاءاللہ ٻکریاں تساں ݙیکھو، ٻکریاں کیویں ہن، خوبصورت ہن کائنی۔ چیک کرو، جئیں گھنݨی ہووے ٻکری، اے ٹک ٹاک تے یوٹیوب تے تساں ݙیہدے پئے ہوسو، ٹھیک ہے۔ فیس بک پیج تے وی بھلکے ݙیہدے پئے ہوسو، ٹھیک ہے۔ اے چیک کرو ٻکریاں کیویں ہن، زبردست ہن کائنی۔ جئیں اے گھنݨیاں ہوون تے ایہو کریسن چا۔ ݙٹھے پئے، اے ہݨ جھنجھݨ جھنجھݨ مطلب حالی پھلیاں تھلیاں کھائیاں ہن۔ جی۔ ݙیہدے پئے مارکا ٻکریاں پچھوں آئیاں پئین ساݙیاں۔ مالک دے پچھوں ٻکریاں آئین۔ تے وچیندے کائنا پئے سے، گپ لئی کھڑے ہاسے۔ تے اے ہن وسیم ہن، ٹھیک ہے۔ اے ہݨ ایݙے کوئی جھنجھݨ کیتی کھڑن۔ او، او۔ تے اُݙے ہی گھدے میں نے کوں۔ او، او۔ اچھا، تے اے ویندیاں پئین، بھڄیاں ݙیکھو، بھڄیاں ہی ݙیکھو۔ بھک ودی ہے، ترشاں وڄن۔ او۔ ہݨ انہیں جھنجھݨ دے وچ، اے جھنجھݨ سامݨے کھڑے۔ تیرے گھر دے نال ہی ہے۔ او، او۔ ݙیکھو، چیک کرو۔ ماشاءاللہ، ٻکریاں کیویں خوبصورت ہن، کمنٹ ضرور ساکوں ݙسیسو کیویں ہن۔ ٻکریاں دے نال دے نال وپار کرݨے ہیں، بس انہیں کوں ہݨ اے کرݨے ہیں۔ او، او۔ اے ݙیکھو، اے جھنجھݨ ہی وے۔ ہݨ انہیں کوئی پٹھے سٹینے ہیں۔ او۔ او، او۔ اے تاں سوٹی پکڑ کے چا کھا۔ ٹھیک ہے۔ اے تاں تھوڑے نے کپ سٹن۔ کپ، کپ، کپ سٹ۔ ݙٹھے وے شوجاں بھک کولو اے پیاں ہن، چلو اتھاں ساوا ساوا کوئی ایہو پیا، اے تے سکا پئے، ݙیہدے پئے گھا۔ اے ہݨ ساوا ساوا کھڑے، بس اے ہݨ ڄݨا مریندا پئے۔ اے پھٹیندے۔ مارکا ڄلدے پئے ہیں، اے آپیں کھڑے نوکر ساݙا۔ اے آپیں ٻکرے شکرے دی ݙیکھ بھال کریسی۔ تے ساکوں ضروری کوئی کم آ ڳیا، ہم کم کرݨے ہیں۔ تے ولا تہاکوں ملدے ہیں۔ اے حالی ٻکریاں وغیرہ میں کہ رڄا کے آنی ٻکریاں، ٹھیک ہے؟ ٻکریاں میں کہ رڄا کے آنی، ستکا میرے کول ہے پیا۔ اچھا، اچھا۔ مارکا ہو، استاد کاشف ہوندے دیرے تے ویندے پئے ہیں اچانک۔ چھاپا مریندے پئے ہیں، استاد کاشف ہونی ہن کائنی۔ توڑ پوندے پئے، آ ڳئے وستی دے نال، دیرے دے نال۔ بس توڑ پہنچ کے ملدے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ کماندے پئے وے؟ کماندے پئے۔ راجے اترے نمبر بند ہوئے۔ السلام علیکم۔ کیا نمبر ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تو میں پورا۔ یاد کیا نہیں یار؟ تو دوائی کیا ٹائم دوائی کیا؟ میں سویرے سویرے ویساں 8، 9 بجے۔ میں 4 بجے تے واپس۔ جی ہاں۔ طبیعت ݙیکھ ڳئے۔ کماندے پئے۔ گرمی دا ݙیو حال۔ گرمی دا تے سامݨے بݨی کھڑی ہے۔ ہاں۔ استاد کاشف ہونی کول روانہ تھی تے ہݨ ڄلدے پئے دیرے تے، اتھاں سامݨے ݙیہدے پئے وے۔ استاد۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ جی ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کماندے پئے وے؟ جی ہاں۔ کیا کریندے کھڑے وے؟ اتھاں بس اے کھیݙدے کھڑے۔ کھیݙدے کھڑے وے؟ جی ہاں۔ ٻیا؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ مارکا ہݨ ڄلدے پئے سدھا گھر دو۔ گھر دو ڄلدے ہیں، جیڑھی روٹین ہے کوئی ݙکھݨ ہے۔ جے اتھے چھوہر مارکا کھڑے ہن۔ والا ساں کنے نہ ہݨ چاہیے گپ لاؤں کھڑے۔ چھوٹے چھوٹے چھوہر کھڑے ہن۔ تے وݙے ہوندے بس چلو بندہ گپ شپ لا کھڑدے۔ تے گھر پہنچ ڳئے تو ملدے ہیں۔ فائنلی سئیں اپݨے گھر آ چکے ہیں۔ سورج لہوݨ والا ہے۔ چیک کرو، رات تہاݙے سامݨے۔ کل پن لایا ہئی۔ چیک کرو، ماشاءاللہ، جھڑ وغیرہ، بدل وغیرہ بݨیا ہوئے۔